ڀوپال جي سهڻي سنڌي شاعر شري ڪنهيالال موٽواڻي ماندو کي عرض ڪندس ته هو پنهنجو هڪڙو غزل پيش ڪري. غزل پيش آهي. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون، تڏهن غزل سان ملندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون، تڏهن غزل سان ملندا آهيون. تنهنجي جهڙڪي ياد ڏياري. تنهنجي جهڙڪي ياد ڏياري. راهه غلط جي هلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. تڏهن غزل سان ملندا آهيون. ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن. ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن غيرن ۾ پر هلندا آهيون. وري پڙهجو سائين وري پڙهجو. ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن غيرن ۾ پر هلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. تڏهن غزل سان ملندا آهيون. سوچن جا ڪي جهول ڀري پو. سوچن جا ڪي جهول ڀري پو. لفظن سان پيا جهلندا آهيون. واھ سائين. سوچن جا ڪي جهول ڀري پو. لفظن سان پيا جهلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. تڏهن غزل سان ملندا آهيون. پيار سان جي هٿ به رکيو ڪنهن. پيار سان جي هٿ به رکيو ڪنهن ڳوڙها ڳاڙي ڇلندا آهيون گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا ڏسي ڏسي پيا کلندا آهيون. ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا، ڏسي ڏسي پيا کلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون، تڏهن غزل سان ملندا آهيون. مقطع پيش آ. بند لفافا آهيون ماندا، بند لفافا آهيون ماندا، محبوبن سان کلندا آهيون بند لفافا آهيون ماندا محبوبن سان کلندا آهيون گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. واھ سائين بهترين سائين بهترين.